اور ما اتفاق رائے مئے دوئیناں یکے۔ منی رائے یک، منی گوں ازگر رائے یکے، آئی رائے دگرے نے، منی رائے ہم دگرے نے۔ مخلوق ءِ گیشتریں ڈیمانڈ ہم، مردمانی گیشتریں ڈیمانڈ من نکو مردمان کس سرا۔ ما اے گپ ءَ کتئی مرچی میڈیا ءِ توسط ءَ شمارا گوشگ لوٹاں مخلوق ءَ ہما کہ ٹینکر منی بارڈر ءَ، سوراب بارڈر ءَ ٹینکر ما ہچ صورت ءَ نیلاں۔ دشت ءِ بارے ءَ تو جستا ئے منا۔ انشاءاللہ اے پی ایس ڈی پی توکا من تو دشت واسطہ بازیں کارے مان کتگ اوں۔ کہ بھائی، ایسا بھی تئی وقتا کار بیگے، ما اپریشیٹ کنیں کہ کار ہنی مئے دیما بیگے، ما کارا گندگا ایں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں چہ پیسر ما شمارا وش اتک کناں، وش ٹی وی ءَ گدروشی آیا۔ وقتاً وقتاً شما کائے مئے انٹرویو گرے اور ما باز باز شما شکریہ ادا کنیں اور چہ شمارا ہمے امیدہ داریں کہ شما اے مئے چیزاں گپاں تاکہ عوام ءَ سر کنیں۔ ما نی شتگاں مندا وتی علاقہ ءَ دورہ کتا۔ دورہ ءَ چہ پد ما اودا کلی کچہری جرگہ ءَ کتا۔ علاقہ ءِ مخلوق درو آتکگاں، سجیں عوام آتکا اودا۔ عوام ءَ ما مخلوق ءَ را منی کارکردگی چارتگاں، علاقہ ءِ ہرچ کارے من کتا اور علاقہ ءِ مردم مطمئن آں چہ منی کاراں۔ اور باقاعدہ من اودا اپریشیٹ کتا، مبارکبادی داتگ کہ واجہ تئی کار، تو ہرچ کارے کہ وعدہ کتا، تئی کار بیگایاں، وقتاً پہ وقتاً تئی کاراں ما گندگایاں، تئی کار زمین سرا ظاہراں۔ تو گوشگ نہ لوٹا، تئی کاراں ما وت گندگایاں۔ اور چیزے علاقہ بیتگاں، اودا باز جاگہ ہم کار مکمل بیتگاں، تو تقریباً منی حلقہ توکا 80% کار مکمل ایں۔ زیادہ زیادہ 20% کار بچتا، آ بھی مکملی توکایاں۔ ہمے دو سے جاگہ کہ من اسٹریٹ لائٹ نہ داتا، باز جاگہ من اسٹریٹ لائٹ داتا، لہتے جاگہ بچتا تاکہ ہما علاقے عواما ہمے اسٹریٹ لائٹانی نشاندہی کتگ کہ واجہ تو اے علاقہ اسٹریٹ لائٹ داتا، مئے لہتے جاگہ بچتگاں، شما اے جاگہ تو مہربانی کن مئیگاں اسٹریٹ لائٹ واسطہ مان بکن گوں۔ اور تقریباً منی گوشت، مئے مردمان جست کو کہ کجا علاقہ بچتگاں؟ منا ہمے مردمان گوشت کہ گیاب کوہ پشت بچتا اور لبلان بچتا، بلوچ آباد بچتا اور نوکیں کان اے بچتا اسٹریٹ لائٹ ءَ اشانی۔ اور ہمے پی ایس ڈی پی توکا انشاءاللہ تعالی ما اے روڈاں بجا اسٹریٹ لائٹاں انشاءاللہ مان کناں گوں انی۔ ہمے پی ایس ڈی پی آئی کاراں ما مان کناں گوں۔ باقی منی کار جو پیسریگیں بیتگاں، درو سجیں من کتگاں، چیزے اسکولاں من کتگاں، آ بیتگاں مکمل، ہنی پدا دگہ اسکولانی ما ہنی پی ایس ڈی پی وتی مان کنگاں گوں۔ مختلف جاگہانی بچتگاں باز جاگہ، اور اسپتالاں، یک بی ایچ او اسپتالی تلمبے گیں، اودا اسپتال نیست، شمارا بی ایچ او اسپتالی بدے، من تلمبا یک اسپتالی دئیگا بی ایچ او۔ اور تئی لہتے جاگہ اسکول بچتگاں، برا شمارا اسکول بدے، من ٹھیک ہے، شمارا اسکول دیاں۔ اور یہ گرلز ہائی اسکول بلو ہے، سوری، سورو ہے، گرلز ہائی اسکول، وہاں اودا یک مچی خالی لوٹتے بنے، ایگزام خالی، آئی ءَ ہنی ما مان کتگ گوں، پی ایس ڈی پی وتیگا مان کتگ گوں۔ اور دو سے جاگہ حفاظتی بند، بازیں مردمے لوٹگیں کہ مئے علاقہ ءَ خطرہ ایں آپ ببا، پروٹیکشن بند، آہاں ما مان کنگا گوں انی پی ایس ڈی پی وتی حلقہ توکا۔ اے کاراں تقریباً ما وتیگا مکمل۔ اچھا، دومی ایش ایں کہ ما انی سوراب بارڈر مئے شروعات ءَ ہم منی آئین توکا مان بیتا گوں، منشور توکا مان بیتا گوں، اور وقتاً وقتاً شما منا ہم جست کتا، اور شروعات ءَ من شمارا گوشتا کہ من سوراب بارڈر انشاءاللہ پچ کناں، منی کوشش بی، اور سوراب بارڈر انشاءاللہ 15 تاریخ ءَ چالو بی اور پچ بیت۔ باقی منی کار جو پیسریگیں بیتگاں، درو سجیں من کتگاں، چیزے اسکولاں من کتگاں، آ بیتگاں مکمل، ہنی پدا دگہ اسکولانی ما ہنی پی ایس ڈی پی وتی مان کنگاں گوں۔ مختلف جاگہانی بچتگاں باز جاگہ، اور اسپتالاں، یک بی ایچ او اسپتالی تلمبے گیں، اودا اسپتال نیست، شمارا بی ایچ او اسپتالی بدے، من تلمبا یک اسپتالی دئیگا بی ایچ او۔ اور تئی لہتے جاگہ اسکول بچتگاں، برا شمارا اسکول بدے، من ٹھیک ہے، شمارا اسکول دیاں۔ اور یہ گرلز ہائی اسکول بلو ہے، سوری، سورو ہے، گرلز ہائی اسکول، وہاں اودا یک مچی خالی لوٹتے بنے، ایگزام خالی، آئی ءَ ہنی ما مان کتگ گوں، پی ایس ڈی پی وتیگا مان کتگ گوں۔ اور دو سے جاگہ حفاظتی بند، بازیں مردمے لوٹگیں کہ مئے علاقہ ءَ خطرہ ایں آپ ببا، پوٹیشن بند، آہاں ما مان کنگا گوں انی پی ایس ڈی پی ءَ وتی حلقہ توکا۔ اے کاراں تقریباً ما وتی ہاں مکمل۔ اچھا، دومی ایش ایں کہ ما انی سوراب بارڈر مئے شروعات ءَ ہم منی آئین توکا مان بیتا گوں، منشور توکا مان بیتا گوں، اور وقتاً وقتاً شما منا ہم جست کتا، اور شروعات ءَ من شمارا گوشتا کہ من سوراب بارڈر انشاءاللہ پچ کناں، منی کوشش بی، اور سوراب بارڈر انشاءاللہ 15 تاریخ ءَ چالو بی اور پچ بیت۔ گاڑی 15 تاریخ ءَ رواں۔ اودا ٹیل آر کارگا آ مکمل 15 تاریخ ءَ پچ بیتے۔ اور ڈی سی صاحبہ منی گپ بیتا، اور آئی جی صاحبہ، جنرل بلاچ صاحبہ منی تفصیلی گپ بیتا، اور جنرل صاحبہ منا وعدہ کتا کہ انشاءاللہ حاجی صاحب ما شیا 15 تاریخ منا جنرل صاحبہ داتا کہ حاجی صاحب ما 15 تاریخ ءَ ما انشاءاللہ تی بارڈر پچ کناں، تی مردم ادا بروان تیل بیاراں۔ ایوکا منی بارڈر مئے مند مردمانی ہم نہ ایں۔ اے تھرو آؤٹ ڈسٹرکٹ مردمانی ایں، تھرو آؤٹ ڈسٹرکٹ مردم اودا کار بکناں۔ مثلاً تربت مردماں، دشت مردماں، تمپ مردماں، بلیدہ زامران مردماں، ہوشاپ مردماں، مند مردماں، تھرو آؤٹ ڈسٹرکٹ مردم اودا کار کت بکناں۔ درستانی حق ایں۔ بارڈر یک مردے نہ، یک حلقے نہ، یک ڈسٹرکٹ نہ، تھرو آؤٹ سجیں ڈسٹرکٹ ایں۔ تربت ءِ حلقہ ءِ مردم بیاں، اودا ٹیل بجناں، برواں بیاں۔ اور یک چیزے ما واضح کنگ لوٹاں، دوبارہ ہمے گپا بار بار آ باز رندا سوشل میڈیا ہمے گپ بیگیں کہ سوراب بارڈر رواں ٹینکر لوڈ کناں، ٹینکر گاڑی رواں اودا تیل جناں اور غریباں اور زمباداں نیلاں۔ ما اے گپا قطعی مرچی میڈیا توسط ءَ شمارا گوشگ لوٹاں مخلوق ءَ ہما کہ ٹینکر منی بارڈر ءَ، سوراب بارڈر ءَ ٹینکر ما ہچ صورت ءَ نیلاں اور ٹینکر نہ روتیں۔ اودا گونڈیں گاڑی رواں، زمباد رواں، ٹیل جناں کایاں، تربت ءَ دیاں، مند ءَ دیاں، دشت ءَ دیاں، بلیدہ، ہوشاپ ءَ، ادا گونڈیں گاڑی رواں۔ آ اودا سوال پیدا نہ بی گونڈیں ٹینکر ما بیلاں، ٹینکر قطعاً نیلاں۔ ایرانی گورنمنٹ ذمہ دار، ما نہ ایں۔ ایران زان، ایران آ دگہ ملکے، دگہ شہرے، ایران ٹینکر ذریعہ مارا تیل داں۔ گونڈیں گاڑیاں ذریعہ مارا ٹیل داں، ہشتر ذریعہ مارا ٹیل داں، خران ذریعہ ٹیل داں، موٹر سائیکل ذریعہ آ مارا ٹیل بدنت۔ آ داں مئے گاڑیاں، داں گونڈیں گاڑی مئے تیلاں کاراں، داں گونڈیں گاڑی سپلائی کناں۔ یکے ما اے مخلوق ءَ را گوشگ لوٹاں، اے گپا وتی ذہنا در بکناں، ادا ٹینکر نہ رواں، و ٹینکرا ما الاؤ ہم نہ کنیں ایز اے نمائندہ۔ اور دومی ایش کہ ڈسٹرکٹ ما ہنی وزیر اعلیٰ سرفراز بگٹی ءَ ما شتتا مندا ہمے روچا تربت ءَ چہ ہمے کلی کچہری ءَ بچیا۔ گڑا منا وزیر اعلیٰ ءَ گوشت کہ ٹیلیفون کشت بیگاہ ٹیما تقریباً 3 بجے گا، ہمے کہ منی مسئلہ بیتگا، ہمے مئے علاقہ کلی کچہری ءَ کمکے بدنظمی بیتگا، سئے چار راکٹ جتگا اور اے مردماں منی سرا اشاں حملہ نہ کتا۔ ایشاں مند عوام سرا حملہ کتا۔ اے دہشت گرداں مند عوام سرا حملہ کتا۔ اور پدا ہمے چیز منا سرفراز صاحب ءَ جست کت، بیا چی واقعہ بیتا؟ من گو ہو۔ گڑا ہمے دوران منا سرفراز صاحب ءَ گوشت، حاجی صاحب، 21 جنوری ءَ من تئی مندا و تمپا ڈسٹرکٹ کنگا آں اور 21 جنوری ءَ تو تیاری بکن، من کایاں تربتا، من تئی علاقہ ءِ ڈسٹرکٹ ءِ نوٹیفکیشن ءَ جاری کناں۔ اے عزت شرف دئیگا ہے، مئے علاقہ ءَ انچو سال ہے، 30 40 سال ہے، ادا نمائندہ بیتگ، ایم پی اے بیتگ، نہ کس ءَ ڈسٹرکٹ نہ کتا، اور تئی مہربانی ہے، تئی سرفراز صاحب ہے، وزیر اعلیٰ ہے، من شکریہ ادا کناں کہ تو اے چیزا وتی وقتا، وتی دست مبارکا مئے علاقہ ءَ ڈسٹرکٹ کنگا ہے، اور مئے اے واسطہ یک بلاہیں احسانے بھی کہ تو مئے واسطہ کنگا ہے۔ اور تئی شکریہ ما ادا کنیں، ما ہرچی تئی شکریہ وزیر اعلیٰ صاحب ءَ ادا بکنیں کم ہے۔ اور انشاءاللہ تعالیٰ کہ ما 21 جنوری ءَ مئے ڈسٹرکٹ ءِ نوٹیفکیشن ءَ جاری کن، ڈسٹرکٹ مئے تربت تمپ ءَ مند ءَ ڈسٹرکٹ بیتے۔ مردم منی کاراں مطمئن تاں اور مردماں ہمے امید کو کہ حاجی صاحب تو اے کار کنگا ہے، ما تئی کاراں مطمئن ہیں اور مزید تو علاقے توکا کار بکا۔ اور انشاءاللہ تعالیٰ ما چہ تو ہمے امید داریں، دا 30 40 سال دا کس ءَ کار نہ کتا۔ روڈ کاریں مند ءَ، ما روڈانی کار مکمل کتگاں اور اسٹریٹ لائٹانی کار مکمل کتگاں اور اسکولانی، اسپتال ما داتا، اسپتال کار یک 1122 ہے، وہاں اودا ما داتا مندا، آئی توکا پائپ بریگیڈ، سئے پائپ بریگیڈ آں، یک پائپ بریگیڈ اور سئے ایمبولینس آں۔ آئی توکا محکمہ موسمیات درائیں آلات کایاں گوں، طوفانی کے، سیلابے کے، محکمہ ہور ہے، چیزے، ا درستیں سسٹم شمارا گوشتگوں۔ اودا بقاعدہ یک بلڈنگ ہے منی مندا۔ اے مندا تا مند واسطہ نے۔ اور تقریباً، اور ہمیں محکمہ آلات توکا 50 نوکریاں، 50 نوکری ہم مند مردماں رسا، ہمیں 1122 ہے۔ اے ہمے علاقہ ءِ مردماں سر بنت و رسنت۔ اور تقریباً مخلوق ءِ گیشتریں ڈیمانڈ، مردمانی گیشتریں ڈیمانڈ من نہ کو مردماں کس ءَ را۔ صرف ہمے ڈیمانڈ ءَ کو کہ مارا اسٹریٹ لائٹ بدے باز جاگہ، اور مارا تقریباً ہمے گیشتر اسکول برابر ہیں، اسپتال برابر ہیں، اور باقی گیشتر ہمے، باقی مستریں مسئلہ روڈ ہے، مئے روڈاں مکمل کن، مگو ٹھیک ہے، اچ روڈے بچتا، انشاءاللہ مئے روڈاں مکمل۔ انی مئے ہمے روڈ کہ ایف ڈبلیو آ گون ہے، تربت مند ہے، یہ انی آدم ردی آ دکوپاں کار شروع ہے۔ بالکل باقاعدہ کار شروع بیتا، ڈمپنگ شروع ہے، دے پر ردیگا روگ ہے۔ یہ کار شروع بھی مخلوق گندگے کاراں کہ بھائی، ایسا بھی تئی وقتا کار بہ گئے، ما اپریشیٹ کریں کہ کار ہنی مئے دیما بہ گئے، ما کاراں گندگا ہیں۔ ہنی سئے اسٹیپ آئی کار بہ گئے، تمپا بغیر تمپ نہنگ کار بہ گئے، ایف ڈبلیو کارا کنگے، ادا باقاعدہ ڈریننگ مشین شروع تا، کار شروع تا، ہنی سئے اسٹیپا کار بہ گئے، ادا گنیا کار شروع بہ گئے، دا تمپا شروع بہ گئے، دا مندا، مندا شروع بہ گئے، دے پر ردیگا۔ یہ سئے اسٹیپا کار بہ گئے۔ یہ روڈ کہ ببنی مخلوق ءَ را سہولت باز رسی۔ مخلوق ءِ سہولت زیادہ ڈیمانڈ ڈسٹرکٹ بیتا، ڈسٹرکٹ آیا رسگے۔ مخلوق ڈیمانڈ بیتا بارڈر، بارڈر ہم رسگے۔ اور مخلوق ءِ روڈ بیتا، روڈ سہولت چا رسگے۔ باقی آپ ءِ ہر جگہ، باز جگہ مردماں آپ لوٹتا، انشاءاللہ ما مردماں گوشتا بھائی شمارا واٹر سپلائی دیاں، آپ تنگی شونگا ما دیر کراں۔ یہ مسئلہ مئے علاقے توکا بعض چیزیں بیتا اور بعض جگہ اسکول ضرورت تھا، مئے اسکول اعلان کتا، مئے اسکول دیاں، اسپتال اعلان نہیں گوشتے کہ مئے اسپتال دیاں۔ اور بعض مردمانی، اور ٹھیک ہے، ہر چی یک مردمان ڈیمانڈ کتا، ہر چی کہ من دستا بیتا، انشاءاللہ مردم ما مطمئن کتا، مردم مطمئن ہے، مردمان کار ہم بیگا ہے۔ یک ہے صرف تو شما ڈسٹرکٹ کی کنگا ہے، تی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر حوالہ تئی و اصغر صاحب درمیان مشاورت بوتگ کہ شما کجام ڈسٹرکٹ ہیڈ کوارٹر شما کجام علاقہ کریں۔ دومی جست ایشن کہ ترا چہ دشت مردم بھی بلائیں امیدی دارنت، آیانی واسطہ چی پلان ہے؟ بچا، میں انگو اصغر دیر مشاورت بیتا شونا اور ما اتفاق رائے میں دوئیناں یک کے۔ منی رائے یک، منی گو اصغر رائے یک کے، آئی رائے دگرے نے، منی رائے ہم دگرے نے۔ ما ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ما اوشتا ما آزیانہ کرنے۔ آزیانہ ایک میدانی علاقے آ، ما ہمودا ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہوتی آزیانہ، تمپ شہر نہ کنگنے۔ آزیانہ کرنے، آزیان پہ مندا ہم نزدیک ہے، پہ تمپا ہم نزدیک ہے۔ یہ میں دوئینانی فیصلہ بیتا کہ ہمودا آزیانہ بہ بی۔ اب ما گوشت، اولا ما گوشتا ما مندا برانے، اصغر گوشتا تمپہ برانے، بلے ما دوئیناں فیصلہ مشترکہ کتک نہ ما مندا برانے، نہ تمپہ کرتے، مئے ہیڈ کوارٹر آزیان بہ بی۔ اور باقی جہاں تک دشت بارے آ تو جستا ہے منا، انشاءاللہ ای پی ایچ ڈی پی توکا من تو دشت واسطہ بازیں کارے ما کتگوں۔ انی تقریباً ما دشت نگور بیلٹ ہے، بازیں کارے انی ما کنگا، لہتے ہوم سولر آں۔ تقریباً 20-25 کروڑ ہوم سولر من داتا اور تقریباً حفاظتی بندات من دے گایا، اسکول دے گایا، اسپتال دے گایا، ادا دشت علاقہ آ۔ اور تئی ہما جا کہ ضرورت تریں آپ نیستے، واٹر سپلائی ہے، ادا واٹر سپلائی دے گایا۔ اور بعض جاگہ شان ضرورت ہے، مثلاً زرعی بور ہے، اودا من دشت علاقہ زرعی بورے ہم منی پی ایچ ڈی پی ہما کتا۔ تقریباً من کوشش کراں کہ علاقہ، دشت علاقہ مردمان مطمئن بکناں، یہ سالان کارا ما بکناں گو۔ دشت یک بلائیں مسئلہ ہے کہ بجلی ہے کہ بل نگور والا روڈ انت، ایشی چی پوچھ؟ سر، بل والا روڈ ہے، ما ہنی 2 ارب 60 کروڑ روپیہ منظور کرائیں تا۔ دشت اودا مثلاً تی اودا بے کاشاپ، کلسر، کپکپار، میرانی ڈیم، دا ادا بے ایم ایٹ روڈا ٹچ بکنتے۔ 2 ارب 60 کروڑ روپیہ ٹینڈر بیتا۔ یہ روڈ ٹینڈر بیتا، یہ روڈ روپ شہزادہ گون ہے۔ اور ایشی روڈ کارا مان کوشش کنا کہ ایکسین اگر جلد از جلد یہ کارا شروع بکا۔ اگر روپ شہزادہ یہ کارا کت نہ کا، دستا نبی، ما گڑا ایشا کینسل کرائینا، ایشا دوبارہ ری ٹینڈر کرائینا، دیگہ ٹھیکیدارے دیائینا۔ اور یہ کار مکمل بھی دشت والا مردمان جان چھٹی، یہ روڈا سفر کنان رونت کو آئیں تے۔ جب مسلم لیگ، پیپلز پارٹی ہنے دوئیں یکے پہ جائیں۔ ما نہ گوشیں کہ مسلم لیگ الگ ہیں، پیپلز پارٹی، ما دوئیں اتحادی ہیں۔ اور ما سرفراز ہے گورنمنٹ مطمئن ہیں۔ سی ایم بلوچستان، وزیر اعلیٰ سرفراز بگٹی صاحب ہے، ما ای کولیشن ہے، آئی گون ہیں گو، ما ای اتحادی ہیں۔ اور ما بالکل آئی گورنمنٹ مطمئن ہیں، آ بالکل صحیح روگے ہنگیں وقتا، اور بالکل آ برابری گونا حکومتی کرنگے اور حکومت ترقیاتی کار ہم بیگایا میں، اور ما سرفراز صاحب آئی اپریشیٹ کریں اور ہر وقت آئی ہمراہ ہیں گوما۔